ساݙے نائیک صاحب میاں ملازم حسین قریشی صاحب، میاں ناظم حسین صاحب، میں حاضر تھی ڳیاں۔ جیڑھا ٹائم ہے میں نوکری پیش کرینا۔ ہک نعرے دا جواب ݙیو، نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ کوشش کرو جیڑھے کل خانے وچ آئے ٻیٹھے ہوئے او تاں ٻولو، باقی دی خیر ہے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ سامݨے والے وی نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ تحقیق۔ حق چار یار۔ نعرۂ غوثیہ۔ یا غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ یا علی۔ بآواز بلند درود شریف پڑھو میرے کریم آقا دی ذات۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم وصلوا عليه۔ اللهم صل على محمد وعلى آل محمد وأصحاب محمد وأزواج محمد۔ اللہ پاکا دل نال پڑھݨ دی توفیق عطا فرما۔ آمین۔ سارے مجمع کوں میݙے سمیت عمل دی وی توفیق عطا فرما۔ آمین، آمین۔ الحمدللہ، الحمد لله الرحمن، علم القرآن، خلق الإنسان، علمه البيان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ۔ وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون۔ زر مال زمین میراث نہ سمجھیں۔ سبحان اللہ، زندہ باد، زندہ باد۔ تہاݙی کیا بات ہے۔ سبحان اللہ۔ جنہیں دی توجہ میرے پاسے ہے، زر مال زمین میراث نہ سمجھیں، اخلاق وݙی جاگیر اے۔ سبحان اللہ، بے شک۔ میں وت عرض پیا کرینا، زر مال زمین میراث نہ سمجھیں، اخلاق وݙی جاگیر اے، اے دولت شہرت چار ݙیہاڑے، پچھے اجڑ ویندے وی امیر اے۔ بے شک، زندہ باد۔ پتہ نہیں کیکوں سمجھ آئی ہے، کیکوں نہیں آئی۔ تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، ٻچے نال آباد رہو۔ زر مال زمین میراث نہ سمجھیں۔ زندہ باد۔ سبحان اللہ۔ اخلاق وݙی جاگیر اے، اے دولت شہرت چار ݙیہاڑے، پچھے اجڑ ویندے وی امیر اے۔ لجپال وفا تے سر ݙیندن، اے چنڳے خون دی تاثیر اے۔ ݙینہہ اوکھے سوکھے نبھ ویندن جعفر، رکھیں اپݨا قائم ضمیر اے۔ سبحان اللہ۔ ݙینہہ اوکھے سوکھے نبھ ویندن جعفر، رکھیں اپݨا قائم ضمیر اے۔ نہ کہیں ملک دی سفیری تے خوش ہاں، نہ زر مال دولت امیری تے خوش ہاں۔ تیکوں شاہی ہووے یارا مبارک، میں پنجتن دے در دی فقیری تے خوش ہاں۔ سبحان اللہ، واہ، واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پنجتن دے در دی فقیری تے خوش ہاں۔ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے نہیں۔ زندہ باد۔ حبیب۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق چار یار۔ نعرۂ حیدری۔ یا علی۔ ابوبکر همچو کعبه، عمر در طواف اوست، عثمان آب زمزم، علی حج اکبر است۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ اوصاف ان کے سب بھلے، حسنت جمیع خصالہ، صدقاً یقیناً راسخاً، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ۔ موبائل آلے پڑھ میرا بچہ توں ہی وی۔ اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ ٹھر ٹھر کے پڑھو۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ صل علیٰ جمیل اجملنا، کریم سبحان اللہ۔ اکرمنا، حسین احسننا، فضیل افضلنا، صل علیٰ، صل علیٰ جلال جمال کمال نوال خیال اقبال، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ شرافت امانت صداقت دیانت فصاحت بلاغت امامت رسالت، صل علیٰ، زندہ باد۔ صل علیٰ، کہ جیڑھا سارا ہی ہتھ چا تے سر۔ سبحان اللہ، زندہ باد۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ مدنی موہن آمنہ دا چن، شیریں بدن، شاہ زمن، خوشبو بدن، عطری چمن، و بھولے نہ بن، درختاں دے پن ڳݨدے دڳن، اتھ وی وطن، اتھ وی وطن، صل علیٰ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ بلند کر کے نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ رحمت والا مدنی آیا، ایجھا مٹھا کہیں نہ ݙٹھا، دل دی دوا من دی غذا، اکھ دا حیا پڑھدا خدا، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، تفسیر حق، تقدیر حق، دلگیر حق، اے پیر حق، دستگیر حق، صل علیٰ، صل علیٰ، فرشاں تے آئے رنگ تھئے سوائے، اجڑے وسائے چن بھن ݙکھائے، جتھ کھڑ الائے سجھ کوں ولائے، چادر وچھائے دشمن سݙائے، سینے جلائے کلمہ پڑھائے، کولے ٻلہائے جنت ونڈائے، صل محمد، زندہ باد۔ صل علیٰ، صل زندہ باد۔ شاباش، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ اللہم صل علیٰ سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق چار یار۔ نعرۂ حیدری۔ یا علی۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تساں تے میں 2021 وچ جیندے پئے ٻیٹھے ہیں اور حضور دے ذکر وچ ٻیٹھے ہیں، الحمدللہ۔ بے شک۔ ساݙے ملک دی آبادی تقریباً 22 کروڑ ہے۔ ایں 22 کروڑ وچوں ہر چوتھا بندہ شوگر دا مریض ہے۔ حساب دے لحاظ نال ہر چھیواں بندہ دل دا مریض ہے۔ بے شک۔ توجہ ہے میرے قبلہ دی؟ بے شک۔ ڈاکٹر ٻیٹھے ہوسن، ایں ڳالھ دی تحقیق کریسن۔ ہر 11واں بندہ یورک ایسڈ دا مریض ہے۔ صورتحال اے ہے کہ ڈاکٹریں کنے ٹائم کائنی۔ صورتحال ٻئی اے ہے، تساں جتھاں ونڄو تہاکوں ہر گھر وچ ݙو ترائے مستقل مریض نظر آسن۔ تہاݙی میݙی بیماری دا علاج نہ سیپٹران وچ ہے، نہ ہومیوپیتھک دے قطرے وچ ہے، نہ ڈیکاڈران دے ٹیکے وچ ہے، نہ ایکسیڈال دی وین وچ ہے۔ تہاݙی میݙی بیماری دا علاج ہے رب دے قرآن وچ۔ بے شک۔ سبحان اللہ۔ ہک ݙو بندے سر ہلیندے وے، ایندا اے مطلب میں تاں ݙریا ٻیٹھاں بھئی ٻاہر نکل کے کنے پچھدے ہیں، نبی دے ذکر وچ سر نہیں ہلیندا، زبان ہلیندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے واسطے یا میری برادری واسطے نہیں ٻولݨا، اپݨے عملے واسطے ٻولیسو۔ تساں اتھاں ٻولیسو تاں زہرا دا بابا کچہری وچ تہاݙے حق وچ ٻولیسی۔ سبحان اللہ۔ مہربانی۔ ویسے اللہ دا ذکر کرݨ نال شکل سوہݨی تھیندی ہے۔ سبحان اللہ۔ نبی دا ذکر کرݨ نال نسل سوہݨی تھیندی ہے۔ صحابہ دے ذکر وچ عقل سوہݨی تھیندی ہے تے حسین دے ذکر وچ جنت دی فصل سوہݨی تھیندی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تہاݙی میݙی بیماری دا علاج رب دے قرآن وچ ہے۔ تہاݙے وچوں سارے بندے آہدن، میں قریشی توں لا کے بھٹے صاحبان تک، بھٹے توں لا کے ارائیں صاحبان تک، سارے آہدے ہیں ساݙے اتے رحمتاں اللہ وساوے۔ آؤ جناب، اگر رحمت چاہندے وے تاں ذرا کاؤ کر ٻاہوو، میں قرآن کنے علاج پچھ کے جناب دی جھولی وچ رکھیندا پیاں۔ سبحان اللہ۔ سپارہ ہے 18واں، سورت ہے نور، تے آیت نمبر ہیوے 55۔ ہݨ آپ سمجھدار ہیوے، ٹرانسپورٹر حضرات ہیوے، اے 55 کیویں لکھسو؟ پہلے وی پنج تے ول وی پنج، ایندا مطلب ہے پنجاں دے بغیر رحمت آندی نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ رحمت آندی نہیں۔ اگر چاہندے وے کہ رحمت ساݙے کنے آوے، تاں اوندے واسطے میں قرآن دی ہک آیت دا سہارا پیا گھنداں۔ ہے توجہ، میں نوکری شروع کراں؟ سبحان اللہ۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، عرب دا جج آ، نبیاں دی لج آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، تے امت دی لج آ۔ سبحان اللہ۔ او مہ جبین آ، عین الیقین آ، صادق تے امین آ، جیندے جیویں رحمت للعالمین آ۔ او میݙی ابھردی تے لاہندی دا سردار آ، امت دا غمخوار آ، تے رسولاں دا سالار آ۔ جیویں تیݙے نال پیار کرینا، تیݙے محابے تیݙی امت چنڳی لڳدی ہے۔ انہیں کوں فرما چا، ترائے کم انہاں دے ذمے تے رحمت وساوݨ میں رب کریم دے ذمے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ اللہ، او ترائے کم کیڑھے ہن؟ اللہ فرمیندے، وَأَقِيمُوا الصَّلَاةَ۔ انگلی ݙیندے ونڄائے تاکہ جلدی جلدی سبق یاد ہووے، پریشان نہ تھیوائے۔ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ سبحان اللہ۔ جتنا مسالک دے لوگ آئے ٻیٹھے وے، میں تہاݙا شکریہ ادا کرینا۔ امتی بݨ کے سݨائے تے میں امتی بݨ کے پڑھاں۔ اللہ فرمیندے، ترائے کم تہاݙے ذمے، رحمت وساوݨ میں رب کریم دے ذمے۔ اللہ، ترائے کم کیڑھے ہن؟ فرمایا، پہلا اے، وَأَقِيمُوا الصَّلَاةَ، نماز قائم کرائے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نماز قائم کرائے، نماز پڑھائے، پاؤ گریبان چ جھاتی۔ کتنا ہیوے جنہیں دے گھر مصلیٰ آباد ہے، کتنا ہیوے جنہیں دے گھر نماز پڑھیندی پئی ہے، سر سوال ہی پیدا نہیں تھیندا۔ ول بیماریاں گھر وچ آون یا نہ آون، جتھاں قرآن کوں سوی لڳ ونڄے تے تیکوں میکوں غیرت نہ آوے، جتھاں روزانہ پب جی تاں کھیݙیجے تے قرآن دی تلاوت نہ کریجے، اتھاں شفا آوے تاں کیوں آوے، ݙسا تاں سہی۔ اللہ فرمیندے، پہلا کم اے ہے، وَأَقِيمُوا الصَّلَاةَ۔ سبحان اللہ۔ نماز قائم کرائے، نماز قائم کرائے، نماز پڑھائے۔ مگر ساݙا پرابلم اے ہے یار، مس کال چا ݙیوے تاں اساں وسندے آلی وی ٹپ وینے ہیں۔ یار میسج چا ݙیوے تاں کلر آلی اے کھڑے۔ ڈاکٹر صاحب، یار کال چا کرے، بندے دریا ٹپ ویندن۔ ارمان اے ہے، مؤذن اذان ݙیوے، سامݨے مسیت اے، لت نسے رکھیندے۔ ول آہدے ہیں حسین دا ذکر سݨوا، مرے تیکوں کیڑھا ذکر سݨاواں؟ میݙا پیر تاں او ہے جیڑھا خنجر دے تلے آہدے، شمرا گھبرا نہیں، خنجر چلا، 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 میں تاں ٹر ونڄݨا اے، پر توں وی کریسیں یاد سخاوت حسین دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مہربانی، اللہ تہاݙی حیاتی کرے۔ سبحان اللہ۔ پہلا کم کیڑھا ہے؟ وَأَقِيمُوا الصَّلَاةَ۔ سبحان اللہ۔ نماز قائم کرو۔ تساں تے میں نماز دے نیڑے نسے ویندے۔ قبلہ، تہاݙے میݙے کنے تاں ککڑ وی چنڳا ہے جیڑھا ٹائم تے بانگ ݙیندے۔ سبحان اللہ۔ تہاݙے میݙے کنے ککڑ چنڳا ہے جیڑھا ٹائم تے بانگ ݙیندے۔ او اے کݙہیں نہیں آہدا کہ جعفر قریشی، اڄ میݙا بلڈ پریشر تیز ہے، اڄ شوگر ودھ ڳئی ہے تے میں اڄ بانگ نہیں وی ݙیندا۔ ارمان اے ہے، او کھاندا کجھ وی گندی نالی وچوں پاݨی پیندے، ولا وی ٹائم تے بانگ ݙیندے۔ او تیکوں آہدے حیا کر، او میں کیڑے آلی خوراک کھا کے رب کوں نہیں بھلیا، توں صاف پاݨی پی کے رب کوں کیوں بھل ڳیا ہے؟ سبحان اللہ۔ وأقيموا الصلاة۔ توجہ ہے کہ کوئی نہ سرکار؟ تہاݙے میݙے کنے ٹائم کائے نہیں۔ میں واعظ ہاں، میں ہک تقریر کرینا تے ٻئی تے گݙی بھڄا چھوڑینا۔ تساں جیڑھے ٹرانسپورٹر ٻیٹھے وے، تہاکوں آرام نہیں آندا، یا تہاݙے موبائل چلدے پن، یا ڈرائیور یا کلینڈر بھڄدے ویندن، بس ہر ویلے دوڑ لڳی پئی ہے، قسط بھرݨی ہے، فلاݨے اݙے تے پہنچݨے۔ اے قرآن تے میݙا ہتھ ہے، میں ہک انٹرچینج تے ہی رمضان شریف وچ ہک ڈرائیور کوں ݙٹھے، میلے کپڑے ہن، نال اوندے 7 سال دا چھوہر ہا۔ ٹرک توں لہہ کے میݙے سامݨے مسیت اچ ڳئے، نماز پڑھی سی، تیݙی سوہݨی ݙاڑھی دی قسم ہے، اوندا ٻال وی نماز پڑھے۔ میں جو ݙٹھے میاں ملازم، او اپݨے کھیسے وچوں قاعدہ کڈھے، یسر نال قرآن تے اپݨے پتر کوں پڑھاوݨ ٻہہ ڳئے۔ میں نال ٻہہ ڳیا کہ او کون تھینیں؟ او آکھے ݙٹھا تاں ہئی میں کون تھیناں، قائد آباد دا ڈڈیال آں۔ تے میں آکھے اے کیا؟ او آکھے جعفر صاحب، اے ٹرک وی میݙا، ٹرالا ہی میݙا کائنی، اے جام کمپنی دا ہے۔ لیکن 7 سال تھی ڳئن، میں جݙݨ دا ڈرائیوری لائن تے آیا، میکوں کعبے دی قسم ہے تے چھوہر میݙے نال ٻیٹھے، میݙی اڄ تک نماز قضا کائنی تھئی۔ سبحان اللہ۔ نہ ٻولو، جیڑھے نیوے ٻولے کیا تھی ڳیا؟ سو کھلا ݙے۔ ڈاکٹر صاحب، کمال اے ہے کہ میلے کپڑے ہن اوندے، تے میں کہ چھوہر کوں آپ پڑھینیں، اوں آکھے نال گھدی وداں، میکوں پتہ ہے بی اے کریسی، ایم اے کریسی، نوکری تاں ایندی لڳݨی کائنی، میں کم وی سکھیندا پیاں تے نال ہک قرآن وی آپ پیا پڑھیناں۔ او جنہیں کوں شوق ہووے، انہاں دے سامݨے ٹرانسپورٹ تے تقریراں تے ٹارگٹ نہیں ہوندے، انہیں کوں پتہ لڳ ویندے جیڑھا مولوی آہدا کھڑے، حي على الفلاح۔ سبحان اللہ۔ آ کامیابی آلے پاسے، کامیابی بینک وچ کائنی، کامیابی تقریریں وچ کائنی، کامیابی ڈاکٹر بݨݨ وچ کائنی، کامیابی اے ہے متھا زمین تے ہووے، زبان تے سبحان ربی الاعلیٰ ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انہیں دا موڈ کائنی نعرے لاوݨ دا، ہتھ چا کے نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ أقيموا الصلاة۔ سبحان اللہ۔ نماز قائم کر۔ او ول اساں تاں اونویں مسافر ہیں۔ او توں ظہر ویلے مہر صاحبا ݙو رکعتاں چا پڑھ، سفر اچ ہئیں۔ عصر ویلے ݙو چا پڑھ، مغرب ویلے ترے چا پڑھ، فجر the time ہے، مہربانی کر ݙو چا پڑھ، ادھی نماز، نماز اچ تیکوں رعایت اللہ پاک ݙتی ہے، توں تاں بہانے نہ بݨا۔ اور مسافر دی دعا تاں اللہ اونویں قبول کریندے، جیڑھے ویلے توں اپݨی ٹرانسپورٹر ہیں یا ڈرائیور ہیں یا کلینڈر ہیں، توں سفر وچ نماز پڑھسیں، قرآن دی قسم ہے تیکوں حسین مسافر دا واسطہ ݙینا، جیڑھے دعا کریسیں، دعا کرݨ تیݙا کم ہے، قبول کرݨ رب کریم دا کم ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وأقيموا الصلاة۔ سر بور تاں نہیں ٻیٹھے ٻیٹھے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ تے موبائل آلے، توں قابو تھیا ٻیٹھیں نا؟ پہلا کم کیڑھا ہے؟ سبحان اللہ۔ حاجی صاحب، پہلا کم کیڑھا ہے؟ ایں کیتی ٻیٹھیں، ہتھ چا آکھ سبحان اللہ۔ سبحان اللہ۔ أقيموا الصلاة، پہلا کم کیڑھا ہے؟ نماز دا۔ پہلا کم کیڑھا ہے؟ نماز دا۔ پہلا کم کیڑھا ہے؟ نماز دا۔ اے جعفر قریشی دا تجربہ ای۔ توں سگریٹ پیسیں، تیݙا پتر چرس پیسی، پتر چرس پیسی، تیݙا پوترا تیݙی مݙی ویچ کے کھا ویسی، بھاویں نہر دے آر ہے تے بھاویں پار ہے۔ توں ٹھیک ہوویں ہا، تیݙا پتر ٹھیک ہووے ہا، پتر ٹھیک ہووے ہا، تیݙا پوترا ٹھیک ہووے ہا۔ خدا دی قسم ہے، میݙا تجربہ ہی وے۔ اوئے ݙاݙا شرابی ہووے، پتر کرمنل ہووے، تے پوترا گینگ وار اچ ہووے۔ اگر ݙاݙا علی ہووے، پتر حسین ہووے، پوترا زین العابدین سجاد ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یا رسول اللہ۔ حق۔ اللہ۔ ایݙو والے سبحان اللہ گھٹ ٻیٹھے آہدے وے، یعنی کہ تہاݙے کول کوئی درخواست بھیڄݨی پوسی۔ ہیں، وَأَقِيمُوا الصَّلَاةَ، نماز قائم کرو۔ اللہ ݙوجھا کم کیڑھا ہے؟ فرمایا، وَآتُوا الزَّكَاةَ۔ سبحان اللہ۔ جیڑھا میں مال ݙتی ہے، مݙڑی ݙتی ہے، ایندے وچوں زکوٰۃ وی ݙے۔ ہݨ پاؤ گریبان جھاتی، ذمہ دار ہی ٻیٹھے وے، سارے میݙے سمیت چنڳے بھلے آئے ٻیٹھے وے، میکوں ݙسو کیڑھا ہے جیڑھا پوری زکوٰۃ ݙیندے؟ سر گریبان جھاتی پاوݨی چاہیدی ہے نا، وَآتُوا الزَّكَاةَ، نماز وی پڑھ تے زکوٰۃ وی ݙے، مال نال پیار نہ کر، جیڑھا میں تیکوں ݙتے۔ ڈاکٹر عبدالرشید صاحب، you know better than me، میکوں ایمان نال ݙسو اساں کتنا جھلے ہیں۔ اللہ فرمیندے، وَآتُوا الزَّكَاةَ، زکوٰۃ ݙیو، زکوٰۃ ݙیو، اور ݙیو کتنا؟ مولوی صاحبا، ݙیو کتنا؟ لکھ روپیہ تیݙے کنے ہے، سال تھی ڳئے، تے 2500 ݙے چا، مال وی پاک، توں وی پاک۔ ہائے ہائے، سبحان اللہ، بھائی کیا بات ہے تہاݙی۔ اللہ کرے حج کہیں دے محتاج نہ تھیون۔ آمین۔ اللہ پیا آہدے زکوٰۃ ݙے، اللہ پیا آہدے۔ 100 روپیہ بیلنس بھرواویں ملک صاحبا، تے 20 روپے حکومت تیݙی ڳچی تے ہتھ رکھ کے کڈھ گھندی ہے، او وی تاں قبول ہے نا۔ اے رلہاں والے وچوں 10 کلو ہندواݨا گھنے تے 3 کلو چھلڑ نکل آندے، او وی تاں قبول ہے نا، ہے نا؟ خربوزہ جو 5 کلو گھندیں، اوندے وچوں 1.5 کلو بج نکل آوے، او وی تاں قبول ہے نا؟ بدام 2 کلو گھندیں، 1.5 کلو قبلہ چھلڑ نکل آوے، او وی تاں قبول ہے نا؟ اچھا، 8 میٹر سر پڑھے لکھے لوگ ٻیٹھے وے، میں آہدا کیا ٻیٹھاں، کلم الناس علی قدر عقولہم، لوگوں سے گفتگو ان کے مزاج کے مطابق کی جائے۔ میکوں ݙسو سر، 8 میٹر کپڑا گھدے می، درزی کنے ڳیاں، اوں 6 میٹر دا جوڑا بݨائے، شاہ جی تے 2 میٹر ضائع تھی ڳئے، قینچی دے تلے، نقراض دے تلے آ کے، او قبول کر گھدے۔ بدام دے چھلڑ قبول کر گھدے نی، ہندواݨے دے چھلڑ قبول کر گھدے نی۔ تے اللہ جو آہدا پئے میݙے ݙتے ہوئے وچوں ݙے چا۔ سبحان اللہ، کیا بات ہے۔ نہ ݙیسیں تاں کوئی ڳالھ نہیں، اللہ ول گھن گھنسی تیݙے کنے۔ ولا تیݙے کنے ٻئے طریقے نال گھنسی، یا تیݙا نقصان کروا ݙیسی، یا ول تیکوں بیماری وچ مبتلا کر کے تیݙے ٹیسٹ کروا کروا کے تیݙی مت مریج ویسی تے تیکوں پتہ ہی نہ لڳسی۔ لکھاں تے 2 2 4 4 لکھ دے تیݙا فائلاں بݨ ویسن ٹیسٹ دیاں، اے فلاݨا آغا خان دا ہے، اے لیبارٹری دا ہے، اے چغتائی دا ہے، اے شوکت خانم دا ہے، تے تکلیف دا پتہ کائنی۔ اللہ فرمیندے تکلیف دا پتہ کائنی، ایندے کنے میں ٹیکس پیا گھنداں، ایں یتیم کوں نہیں ݙتا، ایندے ہی پاسے لڳسن۔ اللہ اکبر۔ اگر میݙے آکھے تے چا ݙیوے ہا، تاں میں تاں پتر وچ وی شفا ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ پہلا کم کیڑھا ہے سرکار؟ نماز۔ ٻولو، ٻولو۔ نماز۔ مسرور میاں کوں ساری تقریر یاد تھی ویندی ہے۔ پہلا کم کیڑھا ہے؟ نماز۔ ہاں ٻچہ، ݙوجھا کم کیڑھا ہے؟ زکوٰۃ۔ ݙوجھا کیڑھا ہے؟ زکوٰۃ۔ ݙوجھا کیڑھا ہے؟ شاباش، سپارہ کیڑھا ہے؟ 18واں۔ سورت کیڑھی ہے؟ نور۔ نور۔ سورت وی نور۔ سورت وی نور۔ اے ہݨ سمجھدار ٻیٹھے، میں چپ کیوں کر ڳیاں؟ جیڑھے ہک ݙو مولوی آئے ٻیٹھے، اللہ کرے نہ آئے ٻیٹھے ہوون، یا آئے ٻیٹھن تاں سݨ گھدن۔ ایمان نال ݙسو، جݙݨ سورت نور ہے، جیندے اتے قرآن نازل تھئے، او وی تاں نور علی نور ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ نا اپݨے دلائل نال ڳالھ کریندی ہے نا۔ سر ڈاکٹر ہی وے تساں، اللہ تہاکوں سلامت رکھے۔ تہاݙے سامݨے میڈیکل ریپ باندھے، 2 گھنٹے تقریر کریندے۔ میں خود ایف ایس سی میڈیکل وچ کیتی ہے۔ الحمدللہ۔ تے غریب پیو ماء دا پتر تے میں روٹیاں پنڈ کے کیتی ہے۔ میکوں پتہ ہے میݙے کئی یار ہن جیڑھے میڈیکل ریپ ہن۔ 2 گھنٹے ڈاکٹر دے سامݨے تقریر کریندن، جناب اے وٹامن اے ہے، ڈی ہے، کیلشیم ہے، فلان ہے، فلان ہے۔ ڈاکٹر سر ہی نہیں چیندا۔ تے اللہ بچایا مار، تے او میڈیکل ریپ اوندے نال لڑدا کائنی۔ جݙݨ میݙا یار 2 گھنٹے گولی دی تعریف کرے تے سامݨے والا نہ ٻولے، او نہیں لڑدا۔ تے توں سبحان اللہ نہ آکھ، گھبرا نہ، میں ہی تیرے نال نہیں لڑدا۔ زندہ باد۔ وَأَطِيعُوا الرَّسُولَ، پہلا کم نماز۔ ہک دفعہ ٻولو میݙے نال۔ شاباش، ݙوجھا کم کیڑھا ہے؟ زکوٰۃ۔ زکوٰۃ۔ تریجھا کم کیڑھا ہے؟ وَأَطِيعُوا الرَّسُولَ۔ سبحان اللہ، اطاعت میرے رسول دی اطاعت کر۔ سبحان اللہ۔ ہݨ آکھسو مولوی صاحب، اطاعت کیکوں آہدن، ساکوں کیا پتہ؟ اطاعت دا معنی ہے رسول کوں وی من، رسول دی وی من۔ سبحان اللہ۔ میݙا بڑا ضمیر مطمئن ہے، میں اپݨا میسج پہنچیندا ٻیٹھاں۔ بے شک۔ باقی تا کہ میکوں لوڑ کائنی، میں منٹ نہ لیساں، سر گھن گھنساں۔ میں کیا آہدا ٻیٹھاں، وَأَطِيعُوا الرَّسُولَ، رسول کوں وی من۔ شاباش بیٹا، واہ چھوٹا جعفر قریشیا، رسول کوں وی من، رسول دی وی من۔ یعنی جیویں حضور حجامت دا حکم ݙتے، اونویں کروا۔ بے شک۔ جیویں حضور سرمہ پاوݨ دا سارا حکم ݙتے، اونویں سرمہ چا پا۔ جیویں حضور چہرہ سجائے، اونویں چہرہ چا سجا۔ جیویں حضور کپڑے پاتن، اونویں کپڑے پا۔ جیویں حضور ٹرݨ دا حکم ݙتے، اونویں ٹر کے ݙکھا، تاکہ دور توں پتہ لڳ ونڄے، کوئی لاوارثا نی آندا پیا، او ݙیکھو محمد دا غلام آندا پیا ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ میݙی ڳالھ سݨو، ڳالھ سݨو۔ علماء ٻیٹھے وے، پڑھے لکھے، ہݨ تاں سارے جنہیں کنے گوگل ہے تے یوٹیوب ہے، سارے عالم وے، سارے ڄاݨدے وے۔ سر میکوں ݙسو، مدینے وچ جیڑھے ویلے شراب دے بارے وچ آرڈر آئے بھئی شراب نہیں پیوݨی، کیا ہے؟ مولوی صاحب، اوکھی تقریر آ ڳئی ہے، ذرا تھوڑی ونگار بھگتا۔ شراب نہیں پیوݨی۔ شراب نہیں پیوݨی۔ تے بندے سر 40، 40 سال توں پینے ہن، 50، 50 سال توں پینے ہن تے ڈٹ کے پینے ہن۔ اے بلال ایویں ہوکا ݙتے، مسلمانو، ہائے، ہائے، ہائے۔ تساں پہنچ ڳئے وے، میں تہاݙا شکریہ ادا کرنا۔ مسلمانو، اڄ دے بعد شراب نہیں پیوݨی۔ انہاں اے نہیں آکھیا، ہائے ساکوں تاں ول کھنگ تھی ویسی۔ انہاں اے تاں نہیں آکھیا، سائیں ساݙے تاں ڈھڈ وچ درد پئے ویسی۔ اے تاں نہیں آکھیا کہ ہݨ ساکوں ٹکر ہی ہضم نہ ݙیسی، تھیسی۔ اساں کیویں چھوڑ سڳدے ہیں؟ سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، ایݙو بلال ہوکا ݙیندا ڳئے، میں جو ڳلی وچ ݙٹھے، مدینے دے لوگ گھڑے بھن بھن کے شراب ڳلی وچ وٹیندے ودے ہن، تے پتہ ایویں لڳدا ہا جیویں بارش دا پاݨی مدینے دے ڳلیں وچ آ ڳئے۔ او جیڑھے 50، 50 سال کنے پینے ہن، انہاں تاں چھوڑ ݙتی، تے اڄ اتھاں ہی کئی آئے ٻیٹھن۔ اللہ انہیں کوں صحت ہی ݙیوے تے میݙی عرضی تے اتے عمل کرݨ دی توفیق ݙیوے۔ میکوں ݙسا، رسول کوں وی من، رسول دی وی من۔ اور میرا خیال ہے حضور سائیں، میں ہک لائن تہاݙی قیادت وچ پڑھاں چا، کیویں من؟ حضور جو مسجد نبوی وچ آئن، صحابہ کرام دا مجمع ہے تے کئی لوگ رش دی وجہ کنے کھڑے نہ تھئے۔ اے میں جملہ اکھ بند کر کے میاں مسرور پڑھساں۔ نبی جیڑھے کھڑے ہن انہیں کوں فرمائے، اجلسوا، او ٻہہ ونڄو۔ او تاں ٻہہ ڳن تے ڳلی وچ ہک ٻڈھڑا آندا پیا ہا، بند گریبان ہا، سادہ انسان ہا، عاشق نبی آخر الزمان ہا، نبی کوں ݙیکھݨ دا شوق رکھدا ہا۔ نبی دی آواز پہنچی ہے، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ بس او قدم نہیں چاتا، ڳلی دے وچ ٻہہ ڳئے۔ محفل مک ڳئی ہے، حضور جو ڳلی وچ ڳن، کیا ݙیہدن، ہک ٻڈھڑا سر جھکا کے ٻیٹھے تھیا۔ نبی اوندے موڈھے تے ہتھ رکھ کے فرمیندن، او کون ہیں؟ او سر چا کے آکھے، سوہݨا، تیݙا نوکر عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ۔ او فرمایا، ڳلی وچ کیوں ٻہہ ڳئیں؟ آہدے، آقا، آندا تاں پیا ہمی تیݙا دیدار کرݨ، مگر تیݙا حکم تھئے ٻہہ ونڄو، میں اتھائیں ٻہہ ڳیاں۔ آقا مسکرا کے فرمیندن، پہلی ڳالھ تاں اے ہے، اے میں حکم ݙتا ہا اندر آلے لوکیں کوں، سائیں واضح کہنا ہا۔ تے فرمایا، او تاں اٹھی کے ٹر ڳن تے توں حالی کیوں ٻیٹھی تھیا؟ ہک بندہ چپ کر ڳیا، میں قبر تک ݙکھا ویساں۔ زبان تہاݙی وچ ٻیٹھا ٻولینا، نہ سمجھو تہاݙی مرضی۔ آکھے، سوہݨا، جے توݨی تیݙا اڳلا آرڈر نہ آسی، میں مر تاں سڳداں، مگر اتھاں اٹھی نہیں میں سڳدا، کیونکہ کلمہ کہیں میں ٻئے دا نہیں پڑھیا، میں محمد عربی دا کلمہ پڑھیا ہے۔ سبحان اللہ۔ ہائے، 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 آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ ہاں جی، کتنا کم ہے سرکار؟ پہلا کیڑھا ہے؟ نماز۔ ہاں، پہلا کیڑھا ہے؟ نماز۔ اچھا، ݙوجھا کیڑھا ہے؟ زکوٰۃ۔ تریجھا کیڑھا ہے؟ اطاعت رسول صلی اللہ علیہ وسلم۔ وَأَطِيعُوا الرَّسُولَ۔ اے جیڑھے 50 سال کنے اتے اتے ٻیٹھے وے، مہربانی کرو، کوئی ہک ادھ نشانی اپݨے محبوب دی چا کے ونڄو۔ ہک ادھ نشانی چا کے ونڄو۔ اونویں تاں میں سارے کوں پیا آہداں نا، ہک ادھ نشانی چا کے ونڄو۔ زندہ باد۔ ایں چہرے تے تھوڑا جیہاں اے وال مبارک آوݨ ݙیو۔ ہاں۔ بھائی، اللہ بخش صاحب مرحوم دے وی تاں ݙاڑھی مبارک ہئی نا۔ تساں جتنا آئے ٻیٹھے وے سر، ایہا ٻیا کجھ نہیں تاں ایہا ݙاڑھی مبارک ہی ودھاؤ چا، تاکہ قبر اچ ونڄو، فرشتے وی آکھن، نہ چھوڑو، اے حضور دا امتی تشریف گھن آئے۔ سبحان اللہ۔ حضور دا نوکر تشریف گھن آئے۔ جݙاں اے کم تھیا، ول اتھ وی ٻیڑا پار تھی ونڄے تے اتھ وی ٻیڑا پار تھی ونڄے۔ سبحان اللہ۔ اے جتنا میں ٻولیندا ٻیٹھاں، میں اپݨی مرضی تے ٻیٹھا ٻولیندا۔ میں ایہو چاہنا کہ تاں ہر مکتبہ فکر دے لوگ آئے ٻیٹھن، میکوں پتہ ہے صحافی آئے ٻیٹھن، سیاستدان صاحبان ہی آئے ٻیٹھن، اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو۔ تہاݙا میݙا رسول تاں سانجھا ہے نا۔ چلو پارٹی ساݙی کیڑھی نا، رسول تاں سانجھا ہے۔ سبحان اللہ۔ سر، تہاݙا میݙا قرآن وی تاں سانجھا ہے، تہاݙا میݙا رحمان وی تاں سانجھا ہے۔ بے شک۔ اگر موت دی محفل وچ کٹھے تھئے ٻیٹھے وے، انہاں ترائے چیزاں تے زور ݙیو۔ اڳوں اللہ فرمیندے، جݙاں اے نماز پڑھسن، زکوٰۃ ݙیسن، تیݙی اطاعت کریسن، لعلکم ترحمون، میں انہاں تے رحمتاں فرما ݙیساں۔ بے شک، سبحان اللہ۔ ہائے ہائے ہائے۔ تے اے وعدہ کیندا؟ خان صاحب دا وعدہ نہیں، رحمان دا وعدہ ہی ہے سر۔ اے کہیں سیاستدان دا وعدہ نہیں، ݙاڈھا سوہݨا ٻیٹھا سݨدا ہی، اللہ دا وعدہ ہے۔ او فرمیندے، جݙݨ تیݙے غلاماں اے ترائے کم کیتے، میں انہاں تے رحمت فرما ݙیساں، رحمت فرما ݙیساں۔ ہݨ اجازت ݙیو، نماز تساں ہی پڑھی ہے، نماز میں ہی پڑھ گھنداں۔ تے سارے پڑھدن، آؤ اوں نمازی دا ذکر سݨے نا۔ تہاݙا میرے خیال دل کائنی، اللہ ݙیوائے سامان چوا۔ کئی کئی بندے جیڑھے ماسک ڈاکٹر صاحب پا ٻاہندن نا، او ٻہوں تھوڑا کنفیوز کرن۔ شروع شروع کنے کرونا آیا۔